كورتك رايلاس و نظره اولین منی تا دکم یو هنگ زوی تیری بیا خوش شاعتا کن بیا خو خبر آورا یه جی نیدارا تو وای تا پا دی ٹک ٹاک بانی دا ویڈیو گانی ولی جوڑے چنجیری دزان نو پر اکم جی نکو که ایس چنجیری اگو دا پارا دا ڈاکتر بلکل پری پا دی ٹک ٹاک که وسا پوری چا چا ڈیتا کڑی حلکانو تا لائک چکل در بان خارش و پا موقع در تالکان ملاو نشنو بیا سکے یعنی پا دیز پی بانن دارن داو پی بانن دارن داو بورا بیا خوش شاعتا کوا بیا خو خبر آوران مینا او جون مینا او جون بوری رزا بودی بانگیو شیجن بیتر آزم دادی اللہ را ولی تاکی کما دالا سونا اومان مندل کدر یہ سونیا شاہ پا کمزے کے پری چھپا کو رکی غول بدن پری چھپا مینا خدا از ماں دے توبہ اینو یہ جنہی بس اخیری سوال دردنا کوم دارا تو ہوا ہے چھ تاسو دا ٹپا ٹپ سا ٹیم کا ہوئی شیبلس بجی خیلوم چھ سارا پول پدی وائی وائی سونیا شاہ دے سر خدا سم چکے چکے کونے حلکان